خىتاينىڭ ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىدىن بىرى بولغان مەجبۇرىي ئەمگەك ئارقىلىق يېرىم مىليون ئۇيغۇرنى قۇل سۈپىتىدە ئىشلەتكەنلىكى ئاشكارىلانغان ئىدى. بېلگىيە ئۇيغۇرلار جەمئىيىتىنىڭ ئەزاسى ئەسماگۈن تەشۋىقات پائالىيىتىنى قانات يايدۇرۇپ، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە پىسەنت قىلماي، كىشىلىك ھوقۇققا دەخلى-تەرۇز قىلغان ماركىلارنى بايقۇت قىلىشقا چاقىردى. ئۇ داڭلىق ماركىلارنىڭ ژۇرنال سۈرىتىنى يېڭى ئۆلچەمدە تارتقان سۈرەتلەردە جازا لاگېرىدا ياسالغان، 100% ئۇيغۇر مېلى ۋە قىستۇرلاشتۇرۇلغان ئۇيغۇر ئايال تەرىپىدىن ئىشلەنگەن دېگەن سۆزلەر بىلەن ۋەزىيەتنىڭ ئېغىرلىقىغا دىققەت قىلدى. ئۇ بۇ تەشۋىقات پائالىيىتىنىڭ سۈرەتلىرىنى 2 كۈن ئىلگىرى شەخسىي ئىجتىمائىي ئالاقە ھېسابىدا چىقاردى. ئەسما خانىم سەپەرۋەرلىكىنىڭ مەقسىتى ھەققىدە، «مەن ئۆزۈم ئۆزگەرتەلمەيمەن دېمەڭ. 1000 ئادەمنىڭ ئادىتىدە ئازراق ئۆزگىرىش بولسا، بىزنىڭ قانداق چوڭ ئۆزگىرىشنى پەيدا قىلالايدىغانلىقىمىزنى تەسەۋۋۇر قىلالامسىز؟ ھەممە ئىش كىچىك قەدەملەردىن باشلىنىدۇ. بەلكىم بىز بۇ زىيانكەشلىكنى بىرلىكتە ئاخىرلاشتۇرۇشىمىز مۇمكىن» دېدى. ئاممىۋى تاراتقۇلاردا تارقالغان بىر ۋىدېئودا بىر خىتاي ئوقۇتقۇچىنىڭ ئۇيغۇر بالىنى قورقۇتقان ۋە ئۇرغان كۆرۈنۈشلىرى ئاشكارىلاندى. ئىگىلىنىشىچە، بۇ سىن قەشقەردىكى بىر مەكتەپتە تارتىلغان بولۇپ، بىر خىتاي ئوقۇتقۇچى سىنىپتىكى بالىلارنىڭ ئالدىدا بىر ئۇيغۇر بالىنى ئۇرغان ۋە تەپكەن. ئۇ ئۇيغۇر بالا ئانا تىلدا گەپ قىلغاندىن كېيىن، ئۇ خىتاي «سەن نېمە دېدىڭ؟ بايا نېمە دېدىڭ؟» دەپ ۋارقىراپ ئۇ بالىنى ئۇرغان. مانا بۇ ئۇ كۆرۈنۈشلەر. دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتايغا ۋەكىللەر ئۆمىكى ئەۋەتىپ، يېڭى تىپلىق كورونا ۋىرۇسىنىڭ ھايۋانلاردىن ئىنسانلارغا قانداق ئۆتكەنلىكىنى تەكشۈرىدىغانلىقىنى جاكارلىغاندىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋىرۇسنىڭ دۇنيانىڭ ئوخشىمىغان دۆلەتلىرىدە بىرلا ۋاقىتتا پەيدا بولغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. رۇسىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى كورونا ۋىرۇسى يۇقۇمى توغرىسىدا توختىلىپ، ۋىرۇسنىڭ دۇنيانىڭ ئوخشىمىغان دۆلەتلىرىدە بىرلا ۋاقىتتا پەيدا بولغانلىقىنى دوكلات قىلغان تۇنجى دۆلەتنىڭلا خىتاي ئىكەنلىكىنى ئېيتقان. ۋاڭ شىنخۇا ئاگېنتلىقى ۋە خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېگەن: «بىز ۋاقىتقا قارشى رىقابەتلىشىپ، تۇنجى بولۇپ دۇنياغا دېلو مەلۇم قىلغان دۆلەتكە ئايلاندۇق. كۈنسېرى كۆپىيىۋاتقان تەتقىقاتلار شۇنى ئىسپاتلىدىكى، يۇقۇم دۇنيانىڭ نۇرغۇن جايلىرىدا ئوتتۇرىغا چىققان يەككە يۇقۇملۇق كېسەللىك سەۋەبىدىن كېلىپ چىققان بولۇشى مۇمكىن.» ئالدىنقى ھەپتە ئامېرىكا مۇئاۋىن دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى پوتتىنگېر خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋۇخەندىكى تەجرىبىخانىسىنىڭ ۋىرۇسنىڭ ئارقىدا ئىكەنلىكى توغرىسىدا پاكىتلار كۆپەيمەكتە. ئىسپاتلار شۇنى كۆرسىتىدۇكى، يۇقۇمنىڭ خىتايدىكى ھايۋاناتلار بازىسىدىن پەيدا بولغانلىقى توغرىسىدىكى قاراشلار توغرا ئەمەس، دېگەن ئىدى. خىتاي نيۇ يورك ئاكسىيە بىرژىسىدا بازارغا سېلىنغان تېلېگراف شىركەتلىرى بۇ تىزىملىكتىن چىقىرىۋېتىلسە، ئامېرىكىغا قارشى تەدبىر قوللىنىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. خىتاي سودا مىنىستىرلىقى نيۇ يورك ئاكسىيە بىرژىسىنىڭ 7-دېكابىردىن 11-دېكابىرغىچە بولغان ئارىلىقتا خىتاي تېلېگراف، خىتاي كۆچمە خەۋەرلىشىشى ۋە خىتاي بىرلەشمە خەۋەرلىشىش شىركىتىنىڭ ئالماشتۇرۇش سودىسىنى ئاخىرلاشتۇرۇش قارارىغا ئىنكاس قايتۇردى. باياناتتا تېلېگراف شىركەتلىرىنىڭ خىتاي ئارمىيەسى بىلەن مۇناسىۋىتى بار دەپ قارىلىپ، پاي بازىرىدىن چىقىرىۋېتىلىشىنىڭ ئادالەتسىز ئىكەنلىكى تەكىتلىنىپ، بىز دۆلەت بىخەتەرلىكىنى باھانە قىلىپ، خىتاي شىركەتلىرىنى كوممۇنىست ھەربىي شىركەتلىرى قاتارىغا كىرگۈزۈشنى رەت قىلىمىز. بىز زۆرۈر تەدبىرلەرنى قوللىنىپ، خىتاي شىركەتلىرىنىڭ قانۇنلۇق ھوقۇقى ۋە مەنپەئەتىنى قوغدايمىز، دېيىلگەن. 11-ئاينىڭ 12-كۈنى ئېلان قىلىنغان پىرېزىدېنت پەرمانىدا ترامپ خىتاي ئارمىيەسى ئىگە بولغان ياكى كونترول قىلغان شىركەتلەرنىڭ پاي چېكىنى ئامېرىكىنىڭ پاي بازىرىدا سېتىشىنى چەكلىدى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ ئىران ھەققىدىكى قارارى دىققەت تارتتى. ئىراننىڭ مۇمكىنچىلىقى بولغان ھۇجۇمنىڭ تەسىرىگە ئۇچرىماسلىق ئۈچۈن رايوندىن چېكىنىدىغانلىقىنى ئېلان قىلغان USS نىمىتس ئاۋىياماتكىسىنىڭ ئوتتۇرا شەرقتە قېلىشى قارار قىلىندى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى يازما باياناتىدا ئاۋىياماتكىنى ۋەزىپە ئورنىدا ساقلاپ قېلىشىنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، ئامېرىكا ئىران ئىنقىلابىي قوغدىنىش ئەترىتى قۇددۇس ئارمىيىسىنىڭ قوماندانى قاسىم سۇلايماننىڭ ۋاپات بولغان خاتىرە كۈنىدە بۇ رايوندا ئىران كۈچلىرىنىڭ ھۇجۇم قىلىش ئېھتىماللىقىغا قارشى بىر مەزگىل تەدبىر قوللانماقتا ئىكەن.